السلام عليكم يا أهل مدينة أزغنغان. نهار وسيدة سوخي جنوقتا الله يرضي عليكم. خص غدا وميني غواها قيا زغنغان واجب ودايس المعاقين المحتاجين وهي المساعدات وقد الجمعية الرياضية تشرفت المدينة الاساتذة سرماد القران دي 16 حوايج صبحات يعني الايجابيات المدينة مزنغان. نحاول نشجع ديك الجمعيات يتشرفن يعني يتشرفن المدينة وتيشني صوات الصبحي المدينة وتجيبوا ديك نبدا نسول الشيخ المعاقين والمحتاجين ارضي عليك والو ازغنغان المجاهدة سمكشي صوات الصباح وتجي نبدا غنسول سوزغنغان باللي قدا يصغيني يحتاج ما قديس الابطال ديس الاساتذة دعم الطلبة ديس الائمة سرماد القران اتصل الحوايج يعني زعما خاصنا تنسيو ولا تنكش ديال تصوات الصبح المدينة يا مزغنغان. السنغي لا يتصني ودا ناس يعجب مني غاكي داسم والسنغي لا اغلبية وكيدي تيسنشا وني تاني ديجنا الحق تعيشيت وني حقني دي جا الغيرة خل المدينة الناس غادي يحاول هذا سيوكش مرة من يصبحن. السلام عليكم. تمني غتيري مرة مليح وتمني غير هادينو ان شاء الله تيري يوسد يفسوس خورا والنوم مرة وسمح ماي مرة غرضق. السلام عليكم.